سرکارگ فراتون دیگر دائرہ ممبر احمد فارس مومن ہوشال وفا کارزایا بہ کنکم بل ہچم گے بل رئیس عبداللہ یامن عبدالقیوم تختی پوروا سرکارگ گیزٹ گ شائع کوفی میڈیا دولو ہر دو گے تیرے گا فنسا ساس وظیفہ می سرکارو فدا فانما رئیس سامن گے دارو نیم گے نائرو کوم می رئیت کو افہرا فس وظیفہ ادا کرو ون چھڑا گنڈ وانے کما گالور دکون دائرہ ممبر احمد مخلوف فدال بچے رئیس زامن کے سرکار زوان لوا گوس حدو اکم شاہ اے گوس دو مفو نا جائز گتگا اے می ہم بینن کرم دا کما اڈو می دو دائرہ ممبر روزینا آدم بدال وچ رئیس زامن ورکم وڈا گن وی فون 40 دہاس وظیفہ دی فوا کما بدال مون اکم کے تفصیل معلومات ہود ما رئیتوں کے مجلی کے گلر دکن دائرہ ممبر احمد مخلوف رئیس زامن فون وی سٹی کے جواب نو دے وانے کما رئیس کے ترجمان بدال وچ